صلوات بآواز بلند پڑھو۔ میں بند پڑھدا، بند پڑھدا۔ صلوات بآواز بلند۔ میں بند پڑھدا پیاں بابا۔ اڳے 16 گھوٹ کہوائی ٻیٹھاں، توں وی آ ڳیا سہرا پا کے، ہک پھپھیاں کول پہنچایا، میاں اوکھا کنڈ تے چا کے، ہک پھپھیاں کول آیا پہنچایا، میاں اوکھا کنڈ تے چا کے۔ سید آہدے، اوئے بن دشمن، او بنریاں دا، ونڄ وطن تے بنری لا کے، میݙی بھیݨ دا برقع حیا نہیں بچدا، ٻیٹھا غازی میں۔